سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی ما اتکگیں یک کسانیں ٹور یا دا ٹیٹانیا کہ انو ایشی ءَ ایوب ملک ہوشاپ گوشاں۔ و ماشاءاللہ سک باز ڈولدار ایں سنگتاں روگا، ما اوشتاتگیں، ما رویں ستے بد رویں۔ و منی اولی مشینی کہ ما کوہ بوتاں و گپت گواتگی چے۔ و باریں دگہ قدرتی چیز چی ما چنی و شمارا پیش داریں پوری ہوشاپا۔ چون سرسبزیں کنر، کہور، درچک، ما تو سرسبزاں۔ سک دیراں بعد ما اتکگیں ہوشاپا۔ و شمارا ہم مرچی نظارہ کنانی ہوشاپے۔ بیا رونے گڑا ہوشاپا نظارہ کنے۔ واجہ ما ہوشاپ توکا اتکگیں، سریں ہوشاپ ماشاءاللہ گندگا چاریں نیمگا سرسبزیں و بلائیں بلائیں کایاں۔ ہر نیمگا بچار سرسبزیں۔ چیزی وھد چہ پیسر اے وڑ آبادی بوتا، پر رندا آبادی بوتا، سرسبز بوتا، بلے کس نیاتکا۔ انو حالات ماشاءاللہ شراں۔ ہر کسی گونڈواں اتکگ مئے دیما، کپا شکارا پیدا اتکگاں، درچکے ما ہم اتکگیں ادا۔ اے کایاں شما گندگا کہ چچو سالا چہ پد اے وڑیں بہاری ماشاءاللہ اتکا، کوہن توکا اے وڑیں بہاری ما پیسرا خیر دیتا، بلے چیزے سال چہ پیسر ما نیاتکیں، کس نیاتکیں، ہوشاپا مرچی اتکگاں، ہوشاپا اتکگیں و دلوتاں مردم نوں پاس و گوکاں تقریباً کاراں چاریناں۔ ہر نیمگا بچار سرسبزیں ماشاءاللہ، بلائیں بلائیں کایاں، ہر نیمگا سرسبزیں۔ اے کپ مئے پشتاں اگاں من کیمرہ مین پیش تی گونڈو اتکگاں شکارا، درچکے شکارا اتکگاں، درست خوشحالاں، وشیں حالتی اتکا۔ انشاءاللہ نوں من کلا پکنک والا ہوں کائیں، ہوشاپا پکنک ہوں کناں، پرچا کہ پیسرا پکنک ہوں نیاتکگاں۔ آپ ءِ کمی ادا پیسرا ہوشاپا آپ بوتا، بجلی مسئلہ حل بوتا، چہ بازار بجلی آرتا تا، بجلی آپ بوتا، موٹر چلتا، بلے انو آپ خیر نیست، قدرتی اور ہی بوتا، اے وڑ سرسبزیں۔ بلے انشاءاللہ نو اے وڑ کہ سرسبزیں، مئے کہ ویڈیو چلی، سنگت گنداں، من کلا مزید اے ہوشاپا کایاں۔ اے ہوشاپ ویسے نام ٹیٹانی، بلے ایوب ملک کا باز اور تک نو ایوب ملک کے نام آئیں۔ کہ ایوب ملک ءَ ہوشاپ باز آورتگ ءَ، اے مرد ءَ باز خرچہ کتگ ءَ، لین آرتگ چہ بازار ءَ، کمبہ آرتگ ءَ، ادا پیماز، اسپوست، دگہ بازیں درچکے کشتگ، امب، لیمبو۔ و ماشاءاللہ چیزے سال ءَ چہ پد ادا ہچ نہ بوتگ ءَ، نوں پدا سرسبز بوتگ۔ مزید شمارا دیما برنے۔ ہاں، شما مرچی ہوشاپا چی آتکگے؟ ما ادا ہوشاپا انجوائمنٹ آتکگیں، شکار آتکگیں، مرگ مرگ جنیں ما۔ پر چون ادا ہوشاپ چون کنر مرل ماشاءاللہ ڈیک کنا کنر وارتا؟ انشاءاللہ زبردست ہیں، برابر ہیں ہوشاپ۔ برابر ہیں۔ امروز ما کہا لے؟ ما ویکینڈ سرا کائیں۔ ویکینڈ کائے چکر جنے، انجوائے کنے روے۔ انجوائے کنے روے۔ پکنک مکنک ملک کنے۔ جی۔ اچھا، اے کنری بلائیں کنری، کنر سرا بینگی ہوں پریں۔ نگپتا شما؟ بلے گرگے سرائے نہیں۔ ما گرگے سرائے نہیں بلے۔ اچھا، گرگے سرائے نہیں شما نگپتا دیتا۔ واجہ اے اولی گونڈواں کہ صبح سر اتکگاں، دنیگتا یک درچکی جتگے، ما درچکی جن نہ ایتے، گونڈواں کو لبڑ سر جتا۔ شما امرو کائے درچکی جنگا؟ او، امرو کائے۔ چچو جنے روچی؟ روچی چار جنے۔ یعنی کہ ہر یکی چار چار روچ درچکی جن رو۔ او۔ پس چچو کا لوگا روے، چچو میں لوگا روے؟ ما عشاء کا مغرب۔ سوارے کم کنے؟ او۔ اچھا، سوارے شما تو گوں ہم سوارے کنے ما روے۔ او۔ ادا کو شما کائے مچی کنے دے مردم کے پکنک والا کا آگا مرچا؟ او۔ امرو پکنک والا کایا؟ او۔ اے گونڈواں گوشت کہ ما امرو کائیں درچکے جنگا، درچکے سیزن ہی ہے، درچکے جنگا جتگی، جتگی لبڑے سرا مزید آوشما تا بیگاہ نندی درچکے ہر یک چار چار پنچ پنچ درچک جاں پدراں لوگا سوارگا ہم کناں۔ گڑا شما ٹینٹ انجوائے کنے نا؟ ہاں۔ اینگو سردی نیمگا سرسبزی۔ ہاں۔ ہر نیمگا برو کا ماہیں۔ ہاں۔ پسا نیارے گوں چے ہوتی شما؟ پس نیارے بیر رہا۔ جو پس بیر رہا۔ ہاں۔ تو پسا بیرے کو تو بیگاہ بلے چانا شرتر نہیں؟ بلے بیر رہا۔ اچھا، پتر نیایا گوں۔ بس ٹھیک ہے، شما تو شکارا بکنے، ما در پور کنر منر وریں۔ ہاں، گونڈواں کنر چتا دیکھ تیلی پوری ماشاءاللہ۔ کوہ سرایاں۔ واجہ ہوشاپ ہمیشہ اے حصہ دیتگ رندا مرو آ حصہ چارگا یا گونڈو ونڈوس کو اے میں جندے گروپ ہم توجیل والا۔ گانا بجن کتا۔ انجوائے کنگا۔ سنگتاں، اے تحصیل تمپے دی میں کو گپ کنا۔ تحصیل تمپے اے وشترین پکنک پوائنٹ بوتا یا دورے۔ بلے افسوس کہ انچے حالات ان توکا اے مردا ادا لاکھاں روپیہ خرچ کتا، بلے افسوس کہ حالات ساتھ نہ داتا۔ اے مردا لاکھاں روپیہ ادا خرچ کرنے کے باوجود آ دورا انچیں وشتریں پکنک پوائنٹ بوتا کہ مردم دورا چی و نام بگری دال بندنا چی و مردم اتکن چی چارگا۔ واجہ ما اتکگیں کوہ سرا ہوشاپے کہ شما ہوشاپا گندگائے کہوراں، کنراں، دگہ بازیں درچکاں، سرسبزاں، کلراں، ما کوہ سرا ایں، مکمل لوکیشن گندگا، ہوشاپ ءِ شیپ توکا ایں، شیپ توکا گندگا کہ چون ڈولداریں سینی ماشاءاللہ۔ اے وڑیں سین ما خیر پیسرا نہ دیتا کہ مئے علاقہ کشن، مئے نظر آباد بازار سک کم، سک نزدیکی 20 منٹ راہیں کہ قائد ہوشاپا پیسرا آپ خیر بوتا کہ مرچاں آپ سسٹم نیستی۔ بلے اور اللہ داتا اور اچھا پاس سک سب باز سرسبزاں، کونریں، چگرداں، شما چگرداں دیتن چون ڈولداراں، او کہوراں، مکمل شما گندگا اے، انچو ڈولداراں، مرچی خاص کر اتواریں، سک باز رش ایں، آ کپا جنین آدماں، گونڈواں، اتکاں، درشک جنگا، آ کپا دگہ پکنک والاں، سک باز رش ایں، مرچی اتوار روچیں، او مکمل شما اے گندگا اے کوہاں، آ کپا نو کوہ میں شروع باں۔ درچک نام چگردی ماشاءاللہ ٹینٹ بر، بور ایں، اسے بور رہوں، بو یاں وشی نہیں۔ مزید مارا جاوید صاحب گوشی کہ ایشی خاصیت چین درچک چگرد جاوید صاحب؟ ایشی سر چونو ایشی چگرد گوشاں۔ جی ہو۔ او ایشی مستری خوبی ہمیشی کہ ایشی کوئلہ تو بسمجھ گیسی۔ ایشی تو سکی مضبوط، ایشی کوئلہ اگا تو سے چار دانہ شر چائی ہو ترا گرادی داں۔ اچھا۔ انچی بہتری درچکی او دومی پدا دار ایں، ایشی کوئلہ ہم ایشی استعمال بی، دومی پل ماشاءاللہ باز خوبصورتی چیزی۔ پدا اے درچک تو چیزی کہ چی کنے، چائی اڈ کنے یا ورگی اڈ کنے، سک تامدار بی ایشی ماشاءاللہ۔ لہتے مردم شاں گڈگاں، ما آیاں گوں ریکویسٹ کنے کہ اللہ ناما اے درچکا مگڈے، ایشی نسل کہ گار بی مارا بلائیں نقصانی بی۔ اے سکی مضبوطیں درچکی۔ ترندتریں دارے، او ایشی کوئلہ شریں کوئلہ، او ایشی سرا اگاں تو کجام ورگی اڈ بکنے، سکی تامداریں ورگی بی۔ خاص کر مردم پکنک ٹیما شوباز کنن چگرد کوہ۔ ادا مچیں۔ ما ریکویسٹ کنیں کہ اے درچکا بلے اللہ ناما۔ دومی پدا منی سنگتی بیلجیم گور جرمنی ہے گی۔ انو تنزانیہ نشتہ، آو اتکا ادا چکری جتگی۔ چکر کنگا چہ بعد ادا یہ پروگرام کتا کہ ادا ما حشیش یک بلوچی درمانی پہ ہمائی ادا کشت و کشاری کنے۔ آ چو حشیش تو؟ آ یہ جی کمو شاگرد بوتا، زاہد عیسیٰ بوتا۔ اچھا۔ ما یہ گپ داشتا کن جس کے دیمائی منی۔ اک تو انگلش نہ زانے۔ ما نہ زانتا۔ یہ ما ہمیں چیزاں 350۔ جا گرفتاری نہیں۔ ما ہمیں گپ دپا داتا کہ تربت پلیت زندہ باد۔ مطلب ہوتی تربت پلیت زندہ باد۔ واجہ ہوشاپ ما کوہ سرائیں او مکمل شما ہوشاپ گندگا ہے، درخت داراں گندگا ہے، انو کوہ سرا مکمل سینری مکمل ڈولدار ماشاءاللہ۔ کوہ سرا بے پورے ہوشاپ ظاہری، او وشی لوکیشنی، او وشی جاگہی، پکنک پوائنٹی، سنگت بادی بیاں پکنک بکنا۔ نو مکمل وشیں جاگہ یے، کس آپ نیستی، آپ تو سا گھر گوں، بل جاگہ وشیں جاگہ یے۔ من مکمل کنارہ کنارہ کوہ سرا اتکگاں، سک دم برتا، کیمرہ مین من سر بزگ ہم نہ کن۔ او جاوید صاحب کہ بلوچ پوائنٹ ایشی ہستی یوٹیوب آ۔ او اے جاگہ کہ ما پیدا کیں یک لوگی بوتا وداں، لوگ کہ لوگ پرشتا، یعنی کیمرہ مین اگہ لوگا پیش بداری، اے کوہ سر لوگ ایں کہ پیسر پکنک اتکگاں مردم ادا پکنک بوتا، ادا گانا بجانا بوتا، بعض مردم اے جاگہ زرتا پکنک تی چینل توکا۔ انو چا؟ او۔ کجا؟ ادا۔ چگرد سرا۔ بھئی، ما اتکگیں ادا ہوشاپ ءِ کوہ سرا کہ پشتا مکمل شما گندگا ئے، کہوراں، کنراں، دگہ ادا اے درو درچکاں سرسبزیں، ماشاءاللہ، بچارے چاریں نیمگا سرسبزیں، وشیں لوکیشنے۔ ایشیا گوشاں، پیسر گوشاں ٹیٹانی گوشتگیں، پرچا کہ ایوب ملک کہ باز زرتگا، نوں ایوب ملک ہوشاپ ءِ نام سرا مشہور ایں۔ واجہ ہمیشہ شما چارت کنے ہوشاپ کہ ایشا ٹیٹانیا ہوں گوشاں، ایوب ملک ہوشاپ ہوں گوشاں، ما کہ صبحگی ہمدا ترتگیں، صدیں درچ چارتگاں، کنر وارتا و انجوائے کتا۔ شمارا ظاہر ہے کہ دوست بوتا، پرچا کہ سینری جاگہے، سرسبزیں جاگہے۔ شمے وڑا مارا گوں ہمراہداری بکنے، گوں لائک بکنے، شیئر بکنے، سبسکرائب بکنے۔ توجیل نظر آباد ہر وھدا ٹیما شمارا اے وڑی ویڈیو رسی۔ و اے مئے گروپ درست توجیل گروپ مرچی۔ پیسر شما ایوکا منا دیتا، مرچی سجیں گروپاں گندگا اے۔ شمے لک لک منت واراں۔